محبة سعد بن معاذ رضي الله عنهما للنبي صلى الله عليه وسلم. أسند ابن إسحاق عن عبد الله بن أبي بكر أن سعد بن معاذ رضي الله تعالى عنه قال يا نبي الله ألا نبني لك عريشا تكون فيه ونعد عندك ركائبك ثم نلقى عدونا فإن أعزنا الله وأظهرنا على عدونا كان ذلك ما أحببنا وإن كانت الأخرى جلست على ركائبك فلا يحتبم بمن وراءنا من قومنا فقد تخلف عنك أقوام ما نحن يشد حبا لك منهم ولو ظنوا أنك تلقى حربا ما تخلفوا عنك يمنعك الله بهم يناصحونك ويجاهدون معك. فأثنى عليه رسول الله صلى الله عليه وسلم خيرا ودعا له بخير. ثم بني لرسول الله صلى الله عليه وسلم عريش كان فيه كذا في البداية قصة شهاب رضي الله عنه في محبته للنبي صلى الله عليه وسلم ونزول آية في هذا الشان. وأخرج الطبراني عن عائشة رضي الله تعالى عنها قالت جاء رجل إلى النبي صلى الله عليه وسلم فقال يا رسول الله إنك لأحب إلي من نفسي وإنك لأحب إلي من ولدي وإني لا أكون في البيت فأذكرك فما أصبر حتى آتي فأنظر إليك وإذا ذكرت موتي وموتك عرفت أنك إذا دخلت الجنة رفعت مع النبيين وأني إذا دخلت الجنة خشيت ألا أراك. فلم يرد عليه النبي صلى الله عليه وسلم شيئا حتى نزل جبريل عليه السلام بهذه الآية ومن يطع الله والرسول فأولئك مع الذين أنعم الله عليهم من النبيين والصديقين والشهداء والصالحين. قال الهيثمي رواه الطبراني في الصغير والأوسط ورجال رجال الصحيح. وغير عبد الله بن عمران العابدي وثقة انتهى. وأخرجه ابن نعيم في الهلية عن عائشة رضي الله تعالى عنها بهذا السياق والإسناد نحوه. وقال هذا حديث غريب من حديث منصور وإبراهيم تفرد به فضيل وعنه العابدي. وعند الطبراني عن ابن عباس رضي الله تعالى عنهما أن رجلا أتى النبي صلى الله عليه وسلم فقال يا رسول الله إني لأحبك حتى إني لأذكرك فلولا أني أجيء فأنظر إليك فظننت أن نفسي تخرج فأذكر أني إن دخلت الجنة صرت دونك في المنزلة فيشق ذلك علي وأحب أن أكون معك في الدرجة. فلم يرد عليه رسول الله صلى الله عليه وسلم شيئا. فأنزل الله عز وجل ومن يطع الله والرسول فأولئك مع الذين أنعم الله عليهم من النبيين الآية. فدعاه رسول الله صلى الله عليه وسلم فتلا عليه. قال الهيثمي رواه الطبراني وفيه عطاء بن السائب. وقد اختلط قصة الصحابي رضي الله عنه الذي عاد للساعة حب الله ورسوله. وأخرج الشيخان أنس رضي الله تعالى عنه أن رجلا سأل رسول الله صلى الله عليه وسلم متى الساعة قال وما عادت لها قال لا شيء إلا أني أحب الله ورسوله صلى الله عليه وسلم. قال أنت مع من أحببت قال أنس فما فرحنا بشيء فرحنا بقول النبي صلى الله عليه وسلم أنت مع من أحببت قال أنس فأنا أحب النبي صلى الله عليه وسلم وأبا بكر وعمر رضي الله عنهما وأرجو أن أكون معهم بحبي إياهم. في رواية للبخاري أن رجلا من أهل البادية أتى النبي صلى الله عليه وسلم فقال يا رسول الله متى الساعة قائمة قال ويلك وما عادت لها قال ما عادت لها إلا أني أحب الله ورسوله. قال إنك مع من أحببت قال ونحن كذلك قال نعم. ففرحنا يومئذ فرحا شديدا. وعند الترمذي عنه قال رأيت أصحاب رسول الله صلى الله عليه وسلم فرحوا بشيء لم أرهم فرحوا بشيء أشد منه. قال رجل يا رسول الله رجل يحب الرجل على العمل من الخير يعمل به ولا يعمل بمثله. فقال رسول الله صلى الله عليه وسلم المرء مع من أحب. قول صلى الله عليه وسلم أنت يا أبا ذر مع من أحببت. وعند أبي داود عن أبي ذر رضي الله عنه قال يا رسول الله رجل يحب القوم ولا يستطيع أن يعمل بمثلهم. قال أنت يا أبا ذر مع من أحببت قال فإني أحب الله ورسوله قال فإنك مع من أحببت. قال فعاد أبو ذر فعاد رسول الله صلى الله عليه وسلم كذا في الترغيب. قصة علي رضي الله عنه معه حين أصابته خصاصة. وأحمد بن فاكر عن ابن عباس رضي الله عنهما قال أصابت نبي الله صلى الله عليه وسلم خصاصة فبلغ ذلك علي رضي الله عنه فخرج يلتمس عملا يصيب به شيئا ليغيث به النبي صلى الله عليه وسلم. فأتى بستان لرجل من اليهود فاستسقى له 17 دلوا على كل دلو تمرة فخيره اليهودي ولا تمرة فأخذ 17 عجوة فجاءها بها إلى النبي صلى الله عليه وسلم فقال من أين لك هذا يا أبا ذر؟ قال بلغني ما بك من الخصاصة يا نبي الله فخرجت ألتمس لك عملا لأصيب لك طعاما. قال عملك على هذا حب الله ورسوله؟ قال نعم يا نبي الله. قال النبي صلى الله عليه وسلم ما من عبد يحب الله ورسوله إلا الفقر يسرع إليه من جرية السير على وجهه. ومن أحب الله ورسوله فليعز للبلاء جفافا دائما يعني كذا بكنز العمال. وقال في حالة قصة كعب بن عجرة رضي الله تعالى عنه أيضا في هذا الأمر. وأخرج الطبراني عن كعب بن عجرة رضي الله عنه قال أتيت النبي
فقلت بأبي أنت وأماني أراك متغيرا. قال ما دخل جوفي ما يدخل في جوف ذات كبد منذ 3. قال فذهبت فإذا يهودي يسقي إبلا له فسقيت له على كل دلو بتمرة فجمعت تمرا فأتيت به النبي صلى الله عليه وسلم فقال من أين لك يا كعب؟ فأخبرته فقال النبي صلى الله عليه وسلم تحبني يا كعب؟ قلت بأبي أنت نعم. قال إن الفقر أسرع إليك من يحبني من الشيء إلى معادني وإنك سيصيبك بلاء فأعد له ضعفا. فقال ففقده النبي صلى الله عليه وسلم فقال ما فعل كعب؟ قالوا مريض فخرج يمشي حتى دخل عليه فقال ابشر يا كعب. قال أمه هنيئا لك الجنة يا كعب. فقال النبي صلى الله عليه وسلم من هذه المتألية على الله؟ قلت من هي أمي يا رسول الله؟ قال ما يدريك يا أم كعب لعل كعبا. قال ما لا ينفع ومنع ما لا يغنيه. قال الهيثمي رواه الطبراني في الأوسط وإسناد جيد وكذا قال في الترغيب عن شيخه الحافظ أبي حسن وأخرجه ابن عساكر مثله كما في الكنز إلا أن في رواية لعل كعبا قال ما لا يعنيه أو منع ما لا يغنيه محبة طلحة بن البراء رضي الله عنهما للنبي صلى الله عليه وسلم. وأخرج الطبراني عن حسين بن وحبه الأنصاري أن طلحة بن البراء رضي الله عنهما لما لقي النبي صلى الله عليه وسلم فجعل يلتق برسول الله صلى الله عليه وسلم ويقبل قدميه. قال يا رسول الله مرني بما أحببت ولا أعصي لك أمرا فعجبا لذلك النبي صلى الله عليه وسلم وهو غلام. فقال له عند ذلك اذهب فقل أباك. فخرج موليا ليفعل عن سعاه فقال له أقبل فإني لم أبعث بقطيعة رحم. فمرض طلحة بعد ذلك فأتاه النبي صلى الله عليه وسلم يعوده في الشتاء في برد وغيم. فلما انصرف قال لأهلي لا أرى طلحة إلا قد حدث فيه الموت فيعزمني به حتى أشهد وأصلي عليه وأجله. فلم يبلغ النبي صلى الله عليه وسلم بني سالم بن عوف حتى توفي وجن عليه الليل. فكان فيما قال طلحة وادفنوني وألقوني بربي عز وجل ولا تدعوا رسول الله صلى الله عليه وسلم فإني أخاف عليه اليهود أن يصاب بسببي. فأخبر النبي صلى الله عليه وسلم حين أسفى فجاء حتى وقف على قبري فصف الناس معه ثم رفع يديه فقال اللهم القس طلحة إليه ويذهب إليك. كذا في الكنز وأخرج البغوي وابن أبي خيثمة وابن أبي عاصم وابن شاهين وابن السكن كما في الإصابة. قال الهيثمي وقد روى أبو داود بعد هذا الحديث وسكت عليه إن شاء الله انتهى. وأخرج الطبراني إذن طلحة ابن مسكين طلحة بن البراء رضي الله عنه وأن النبي صلى الله عليه وسلم قال أوصياني بالزكاة أبايعك. قال وإن أمرتك بقطيعة والديك قلت لا. ثم عدت له فقلت أسجد يدك أبايعك. قال على ما قلت على الإسلام. قال وإن أمرتك بقطيعة والديك قلت لا. ثم عدت الثالثة فكانت له والدة وكان من أبر الناس بها. فقال له النبي صلى الله عليه وسلم يا طلحة إنه ليس في ديننا قطيعة الرحم ولكن أحببت أن لا يكون في ديني غريبا. فأسلم فحسن إسلامه ثم مرض فعاده النبي صلى الله عليه وسلم فوجده مغمى عليه. فقال النبي صلى الله عليه وسلم وما أظن طلحة إلا مقبولا من ليلته فإن أفاق فأرسلوا إلي. فأفاق طلحة في جوف الليل فقال ما عادني النبي صلى الله عليه وسلم. قالوا بلى فأخبروا بما قال. فقال لا ترسلوا إليه في هذه الساعة ولتسعاه دابة أو يصيبه شيء ولكن إذا خطبت فأغريه مني السلام فقولوا له فليستغفر لي. فلما صلى النبي صلى الله عليه وسلم الصبح سأل عنه فأخبروه بموته وبما قال فرفع النبي صلى الله عليه وسلم يده فقال اللهم ألقه يذهب إليك وأنت تذهب إليه. قال الهيثمي رواه الطبراني مرسلا وعبد ربي ابن صالح معارفه بقية رجاله وصفه انتهى. وأخذه ابن سكت نحوه كما في الإصابة محبة عبد الله بن مسافة رضي الله عنه للنبي صلى الله عليه وسلم. وأخرج ابن ساكن الزهري قال الشكي عبد الله بن مسافة إلى رسول الله صلى الله عليه وسلم أنه صاحب مزاح وباطل فقال اتركوه فإن له بطانة يحب الله ورسوله. كذا في المنتهى قوله صلى الله عليه وسلم لما حمل نعش عبد الله ذي البجادين رضي الله عنه. وأخرج ابن ماجه والبغوي وابن مندى وابن نعيم عن الأدعي رضي الله تعالى عنه قال جئت ليلة أحرف النبي صلى الله عليه وسلم فإذا رجل قراءة عالية فخرج النبي صلى الله عليه وسلم فقلت يا رسول الله هذا مراء. قال هذا عبد الله ذو البجادين فمات بالمدينة ففرغوا من جهاده فحملوا نعشه. فقال النبي صلى الله عليه وسلم ارفقوا به نفق الله به إن كان يحب الله ورسوله وحذر حفرته. فقال أوسعوا له أوسع الله عليه. فقال بعض أصحابه يا رسول الله
الله لقد هزمت عليه، فقال إنه كان يحب الله ورسوله كذاب المنتخب. وقال في سنده موسى بن عبيدة الزبدي ضعيف لسفر بن عمر وزيد بن سفينة وقبيل بن عدي رضي الله تعالى عنه في محبته صلى الله عليه وسلم. وأخرج ابن سعد عن عبد الرحمن بن سعد قال كنت عند ابن عمر رضي الله تعالى عنهما فقبلت رجله فقلت يا أبا عبد الرحمن ما لي؟ قال اجتمع أصبها من ها هنا. قلت أحب الناس إليه؟ قال يا محمد فبسطها. وقد تقدم قول زيد بن سفينة رضي الله عنه حين قال له أبو سفيان عند قتلي أنشدك يا بالله يا زيد تحب أن محمدا الآن عندنا مكانك نضرب عنقه وأنك في أهلك؟ قال والله ما أحب أن محمدا الآن في مكانه الذي هو فيه تصيبه شوكة تؤذيه وأني جالس في أهلي. قال أبو سفيان ما رأيت من الناس أحدا يحب أحدا كحب أصحاب محمد صلى الله عليه وسلم محمدا. وقول قبيل رضي الله عنه حين نادوه يناشدونه أتحب أن محمدا مكانك؟ قال لا والله العظيم ما أحب أن يفديني بشوكة يشاكها في قدمي في رغبة الصحابة رضي الله عنه في القتل في سبيل الله. 43 برس میں پہلی بار یہ پورا باب مکمل آج یہاں عربی کے اندر پڑھا گیا، جس میں حضرت محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم کی محبت صحابہ رضوان اللہ تعالیٰ علیہ کے دلوں میں کتنی تھی اس کا تفصیلی بیان ہے۔ بس محبت گر نہ ہو تو مشکل ہے آداب محبت بھی، محبت آداب محبت خود سکھا دے گی۔ محبت نہیں ہے اللہ سے رسول اللہ سے تو دین مشکل ہے، محبت نہیں اللہ سے رسول اللہ سے تو دعوت تبلیغ مشکل ہے۔ بیوی کے بچوں کے تقاضے پورا کرنے کے لیے ہم ہریانہ جانے کو تیار ہیں، پنجاب جانے کو تیار ہیں، دلی جانے کو تیار ہیں، کلکتہ جانے کو تیار ہیں، ہند و سندھ پوری دنیا کے چکر ہم سے لگوا لو پیسوں کے لیے، لیکن تبلیغ کے لیے اپنی مسجد کا تشریح ہم نہیں کر رہے، کیونکہ ہمارے دل میں وہ محبت جو اللہ کے رسول اللہ کی ہونی چاہیے وہ نہیں ہے۔ صحابہ کے دلوں میں وہ تھی، اس لیے پورا دین ان کی زندگی میں آ گیا تھا۔ اس لیے تیزی کے ساتھ میں نے پڑھا کہ یہ بھی ایک سنت ہے تیزی کے ساتھ پڑھنا۔ پورا قرآن اصل سے لے کے مغرب تک ویسے تھوڑا ہو گیا، بہت جلدی پڑھا تبھی سے پورا ہوا۔ تو پورا باب آپ صلی اللہ علیہ وسلم کی محبت اتنی ہے کہ اس کو بیچ میں روکنے کو دل نہیں چاہ رہا تھا کہ اس کو روک دو بیچ میں نے کہا بھائی اس کو پورا ہی کر دو، چاہے لوگ سوتے رہیں، سوتے سوتے بھی جنت میں چلے گئے تو اچھا سودا ہے۔ مسجد میں، گھر میں نہیں، مسجد میں سونا بھی نشے سے خالی نہیں، لیکن تعلیم میں نہیں۔ سنو دیکھو دھیان۔ سعد بن معاذ رضی اللہ تعالیٰ عنہ فرماتے ہیں اے اللہ کے نبی کیا ہم آپ کے لیے ایک جھوپڑی نہ بنا دیں جس میں آپ رہیں اور ہم آپ کی سواریوں کو تیار کر کے وہاں رکھ دیں، پھر ہم دشمنوں سے مقابلہ کریں۔ اگر اللہ نے ہمیں عزت دے دی اور ہمیں غلبہ دے دیا ہمارے دشمنوں پر تو یہ تو وہی بات ہے جو ہمیں پسند ہے، تو معاملہ صحیح ہو جائے گا۔ اور اگر ایسی بات نہ ہوئی، دوسری بات پیش آ گئی کہ ہم مغلوب ہو گئے تو آپ اپنی سواری پر بیٹھ کر ہمارے پیچھے چلے جانا ہمارے قوم کے پاس مدینہ میں، کیونکہ یہ بدر کا واقعہ ہے، غزوہ بدر میں صحابہ نے کہا کہ ہم آپ کے لیے گھر بنا دیں، آپ یہ رہو اور ہم مقابلہ کریں گے۔ یہ ہے ذمہ داروں کو بٹھا دو اور خود پھرو، مشق کرو، ملاقاتیں کرو۔ تو آپ آپ یہاں بیٹھ جانا، اگر ہم غالب آ گئے تو بہت اچھا، اگر ہم شکست ہو گئی ہمیں تو آپ سواری پر بیٹھ کر اپنی چلے جانا ہماری قوم کے پاس مدینہ میں۔ آپ جن لوگوں کو چھوڑ کر آئے وہ ہم ان سے زیادہ آپ سے محبت نہیں کرتے، یعنی جتنی محبت ہمارے دلوں میں ہے اتنی ہی محبت ان کے دلوں میں بھی ہے جو یہاں نہیں آئے۔ ان کو پتہ نہیں تھا کہ جنگ ہوگی بدر میں، اگر ان کو پتہ ہوتا جنگ ہوگی بدر میں تو کوئی مدینے میں نہیں رہتا، سارے کے سارے یہاں آپ کے پاس آ جاتے۔ تو آپ جائیے تو اللہ تعالیٰ ان کے ذریعے آپ کی حفاظت فرمائیں گے اور وہ آپ کی خیر خواہی کریں گے۔ سارے ہم تو یہاں شہید ہو جائیں گے، وہ رہیں گے ہمارے پیچھے، وہی جاہدون معک، وہ آپ کے ساتھ جہاد کریں گے۔ تو رسول اللہ صلی اللہ علیہ وسلم کو ان کی یہ بات پسند آئی تو آپ صلی اللہ علیہ وسلم نے ان کی تعریف کی اور ان کے لیے خیر کی دعا کی۔ پھر آپ صلی اللہ علیہ وسلم کے لیے ایک جھوپڑی بنائی گئی اور آپ صلی اللہ علیہ وسلم بدر میں اس کے اندر رہے، صحابہ رضوان اللہ تعالیٰ نے مقابلہ کیا۔ فرماتے ہیں ایک آدمی آیا آپ صلی اللہ علیہ وسلم کے پاس، کہنے لگا اللہ کے رسول آپ مجھے میری جان سے بھی زیادہ محبوب ہیں، میری اولاد سے بھی زیادہ محبوب ہیں، اور میں گھر میں ہوتا ہوں تو مجھے آپ یاد آ جاتے ہیں، تو مجھ سے صبر نہیں ہوتا جب تک کہ آخر میں آپ کا دیدار نہ کروں۔ حضرت مجھے اپنی موت بھی یاد آ رہی ہے، آپ کی موت بھی یاد آ رہی ہے، میں سمجھتا ہوں آپ جنت میں داخل ہوں گے تو نبیوں کی مقام پر آپ اونچے درجے پر پہنچ جائیں گے، اور میں اگر جنت میں داخل ہو گیا مجھے ڈر ہے میں آپ کو وہاں دیکھ نہیں پاؤں گا۔ اے محبت کی آپ صلی اللہ علیہ وسلم کو سے صحابہ کو فرمایا، آپ صلی اللہ علیہ وسلم نے کوئی جواب نہیں دیا، یہاں تک کہ جبریل علیہ السلام یہ آیت لے کر نازل ہو گئے وَمَن يُطِعِ اللَّهَ وَالرَّسُولَ، کہ جو اللہ اس کے رسول سے محبت اس کی اطاعت کرتا ہے، اللہ اس کے رسول کی بات مانتا ہے، یہ لوگ ان لوگوں کے ساتھ ہوں گے جن پر اللہ نے انعام کیا، نبی، صدیقین، شہداء اور صالحین، اللہ تبارک و تعالیٰ ان کو بھی وہیں پہنچا دیں گے۔ اور دوسری روایت میں ہے کہ آپ صلی اللہ علیہ وسلم نے فرمایا کہ اللہ تعالیٰ اوپر والوں کو اجازت دیں گے کہ تم نیچے والوں کو جا کر مل کر آ جاؤ،
पास नीचे वाले नहीं जा सकते, ऊपर वाले नीचे वाले से आकर मिल लेंगे, तो नबी उनसे आकर मुलाकात कर लेंगे, तो ये गम तुम्हारा नहीं रहेगा, नबी की मुलाकात तुम्हारे से वहाँ हो जाएगी। दूसरी रिवायत में है, इब्न अब्बास रज़ियल्लाहु अन्हु फरमाते, एक आदमी आया वसल्लम के पास, अल्लाह के रसूल मैं आपसे मोहब्बत करता हूँ, मुझे आप याद आ जाते हैं, तो मैं जब तक आपको आकर देख न लूँ तो मुझे चैन नहीं आता, मुझे ख्याल है मेरी जान निकल जाएगी, और मुझे याद आता है कि आप जन्नत में दाखिल हो जाएंगे तो आप ऊंचे दर्जे पर पहुंच जाएंगे, तो ये मेरे लिए बहुत मुशक्कत का सामान होगा कि जन्नत में आपका दीदार नहीं होगा तो क्या जन्नत का मजा कि आपसे मुलाकात ना हो वहाँ। तो अल्लाह के नबी सल्लल्लाहु अलैहि वसल्लम कहने लगे कि अल्लाह के रसूल मैं चाहता हूँ कि दर्जे में आपके साथ हो जाऊँ, तो आप सल्लल्लाहु अलैहि वसल्लम ने कोई जवाब नहीं दिया। अल्लाह ने कुरान नाज़िल करके कह दिया, जो अल्लाह के रसूल की इताअत करेगा ये उन लोगों के साथ होगा जिन पर अल्लाह ने इनाम किया है। तो रसूलुल्लाह ने उसको बुलाया और बुलाकर ये आयत तिलावत करके बता दिया कि तुम घबराओ नहीं, हमारा दीदार होगा जन्नत में। अनस रज़ियल्लाहु ताला अन्हु फरमाते हैं, एक आदमी ने कहा अल्लाह के रसूल